ما ادا ساڑی ایں، ادا کرکٹ اسٹیڈیم ءَ، کرکٹ اسٹیڈیم ءِ تہا ادا کرکٹ اکیڈمی جوڑ کنگ بوگا ایں۔ او پرچا کہ کرکٹ اکیڈمی سرجمیں بلوچستان ءِ توکا چی صرف دو واں، یکے کوئٹہ جوڑ کنگ بوتا و یکے ادا تربت ءَ جوڑ کنگ بوتا۔ کوئٹہ مے بی پی سی بی یا کہ سرکار ءِ نیمگا چہ کمک کنگ بوتا، بلے اے کہ چشیں کرکٹ اکیڈمی کہ جوڑ کنگ بوگا ایں تو ایشیا ادے شاہ دوست دشتی وتی ذاتی نیمگا چہ کنگے۔ انو شاہ دوست دشتی مئے گوما ہمراہداری کنگے، ما آئی ءَ را گیشیں سرپدی گریں۔ اچھا تو سر، تو مارا بگوش کہ اے کدی تو اے کارا را بندات کتا، ترا اے آئیڈیا چون اتکا کہ تو ادا مکران توکا، کیچ ءِ توکا یک کرکٹ اکیڈمی ضرورت؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما ایشی ءَ را تقریباً سالے بی کار اسٹارٹ کتا۔ ما وتی مدد آپ ءِ تحت ایشی توکا خرچہ کتا، تقریباً 10 لکھ مارا خرچہ منا اتکا ایشی توکا۔ ایشی زمین ءِ لیولنگ، ایشی دو کمرہ۔ منی مقصد ہمیش کہ مئے اچی کہ پلیئراں تربت ءَ دیما بروان، کرکٹ پروموٹ بہ بی، آنو گرو کنگ، آنو سکارینگ، اچی کہ مئے نوجوان نسلاں گراس روٹ کرکٹ بہ بی یا چہ سینئر کرکٹر بہ باں، اشانی واسطہ اکیڈمی اشد ضرورت ایں۔ چیا کہ بغیر اکیڈمی ءَ دیما شت نہ کناں، بلوچستان لیول ءَ یا پاکستان لیول ءَ۔ نوں اکیڈمی توکا کوچ باں، اشانا ٹریک سوج دیاں، اشانا بالنگ سوج دیاں، اشانا بیٹنگ سوج دیاں۔ نوں مئے تربت ءِ واسطہ اے چیز اشد ضرورت بوتا۔ انوں پوری اگر بلوچستان ءَ بروئے، کوئٹہ ءَ بعد تربت ءَ کہ ما اے چیز ءَ کنگا ایں۔ بلے منا باز افسوس بی، ایشی توکا مئے ادارہ استاں یا ضلعی انتظامیہ یا اسپورٹ ڈپارٹمنٹ، ایشی ہچ سپورٹ نیست ایں۔ ایشی ما وتی مدد آپ ءِ تحت کنیں۔ تو زانے انوں مہنگائی ءِ دور ایں، سامان بھی مہنگا ایں۔ نوں میں تو گندگا کمپلیٹ نہ آں۔ تقریباً 60% ایشی توکا کمپلیٹ آں، باقی 40% بچتا۔ نوں مئے کوشش ہمیش ایں کہ ہرچی بھی ایشی را کمپلیٹ بکنیں اور ایشی را اسٹارٹ بکنیں، ما ڈنی کوچز بیاریں ادا اور مئے نوجواناں سوج بداں، چاکہ نوجوان چیزی بسکاں، دیما برواں، وتی پرفارمنس ءَ پیش بدیاں۔ نوں منی کوشش ہمیش ایں، ایشی توکا سپورٹ آوڑ نہیں۔ من نوں ریکویسٹ کناں کہ بایدیں مئے ڈی سی صاحب ایں، کمشنر صاحب ایں یا دگہ ادے چی کہ ادارہ ہستاں، دے اسپورٹ واسطہ کاراں، بایدیں اے چیزا مئے ہمراہداری ءَ و مئے کمک ءَ بکناں۔ اچھا، یک ایشی کہ ہر سال ما گندیں کہ بجٹ توکا، بلوچستان گورنمنٹ ءِ بجٹ توکا اود مزنیں کچی اود فنڈ ایر کنگ بیت اسپورٹس ءِ مدا، ادا ڈسٹرکٹ لیول ءَ چی بھی فنڈ کانت ایں۔ گڑا شمارا اے کہ شما شریں کہ کار کنگ ءَ، شمارا سپورٹ نہ بوگ ءَ؟ مارا چوشیں سپورٹ آ وڑے نہ ملگا اسپورٹ ءَ کہ بہ ملی، چاہے کرکٹ بہ بی، چاہے فٹبال بہ بی، چاہے والی بال بہ بی۔ ہرچی بھی ما ادا ٹورنامنٹ چیزے کنیں، وتی مدد آپ ءِ ادا چندہ کنیں، اودا سنگتے گریں، ٹورنامنٹ کنیں۔ تو سرپد ئے بغیر ٹورنامنٹ ءَ مئے پلیئر دیما شت نہ کناں۔ کہ ٹورنامنٹ کناں، لیب کناں، آ دیما کاں، وتی پرفارمنس ءَ پیش داراں، آ سیکاں چیزے، آ دیما رواں، ٹور جناں، اگاں دگہ ڈسٹرکاں برواں، بلے مارا چوشیں سپورٹ آ وڑیں چیز نیست کہ ما ایڑا بلاہیں ٹورنامنٹ بکنیں، ما گونڈیں گونڈیں ٹورنامنٹ وتی مدد آپ کنیں۔ اسپورٹ فنڈ کاں گوشگ باں کہ ڈی سی ءِ کرا کاں یا کمشنر ءِ کرا کاں، مارویں مارا بس ہچ وعدہ کنگ بی، بلے مارا دیگ نہ بی۔ ما نوں ہرچی کنگ ءَ وتی مدد آپ ءِ تحت ءَ کنگ ءَ۔ ٹھیک ہے، منتوار۔ تے ارشاد، شاہ دوست دشتی آ گوشگاں کہ ما چونکہ ما لوٹاں کہ ادے کہ یوتھ کہ ہستیں، نوجوان کہ ہستیں، آ لیب گوازی ءَ دزگٹ بہ بنتیں، تاکہ اے دگہ چاگردی کہ ہرابی کہ ہستاں، اے دگہ کہ غلطی راہ کہ ہستاں، آ چہ برک انتیں۔ بلے اے المی ایں کہ اے وڑے کہ شریں کہ کار کنگ بیتیں، گوشگ بیتیں کہ بلوچستان توکا ہما کہ یوتھ کہ استاں شریں کار نہ کناں، بلے شاہ دوست دشتی شکل ءَ شریں کار بوگا ایں۔ ما گندیں کہ ادا ٹورنامنٹ بنتیں، پریمیئر لیگ بنتیں۔ نوں ایشی ءَ چہ یک مستریں پوری بلوچستان لیول ءَ کہ پوری بلوچستان ءِ دومی کہ اکیڈمی ءَ جوڑ کنگ ءَ ایں، تو المی کہ بلوچستان سرکار، ضلعی انتظامیہ یا کہ اے دگہ ہرچی کہ ادارہ کہ استاں، آ لوٹاں کہ یوتھ کہ ہرچی کہ استاں، نوجوان کہ استیں، آ یک مثبت سرگرمی توکا گلاش بہ بنتیں، بایدیں کہ اے وڑیں کاراں آ سپورٹ بہ کننتیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔